page نبعث لكم la présentation par la suite. Donc au niveau de la rupture du contrat, on a fait la démission, mais il y a aussi le licenciement. Au niveau du licenciement, il y a une remarque à faire et elle concerne le préavis du licenciement. Quel que soit le type de licenciement, le licenciement ne devient effectif et n'entre en vigueur autrement. Le contrat de travail ne prend définitivement fin qu'après un délai bien déterminé. Dans le sens, si la décision de licenciement est prise, elle ne prend pas effet immédiatement. Il faut que le travailleur puisse exercer pendant un délai supplémentaire. Au minimum, ce délai est d'un mois. Et durant ce mois, il a la possibilité de s'absenter pendant 15 jours. Et l'absence ne va pas lui priver de la rémunération mensuelle globale. Donc c'est une absence payée. On dirait un congé payé. Ça va lui permettre de chercher un autre emploi et du moins la loi a accordé aux travailleurs licenciés la possibilité de s'absenter durant son délai de préavis pendant 15 jours. Ce délai, il est au moins égal à 30 jours. Une fois la décision qui fait ici la procédure بالضبط, supposons que le salarié a été licencié après avoir été traduit devant le conseil de discipline, شفنا la commission paritaire, اللجنة المتناصفة هذيك la commission consultative de l'entreprise, اللجنة الاستشارية للمؤسسة. Ce sont deux appellations. L'appellation officielle, c'est la commission consultative de l'entreprise. اللي نسميوها باللونغاج كورون اللجنة المتناصفة أو la commission paritaire. يتعدى donc devant la commission paritaire qui est composée شطر ممثلين للعمل والشطر الآخر يمثلوا الإدارة ويرأسهم صاحب المؤسسة المشغل المؤجر. وتنظر اللجنة هذيك في عقوبة تأديبية يقع سندها لك العامل مسيو. وي مش يسموها اللجنة التأديبية هذه، عمري ما سمعت بيه الاسم تقولنا انت تو هذا. هي يعني تجلس en tant que لجنة تأديبية من المهام نتاعها الأخرى لجنة تأديب. فهمتني؟ اللجنة الاستشارية المؤسسة عندها برشا مهام يشاورها صاحب المؤسسة في حاجات تهم l'organisation du travail. لو كان مثلا فما دي نوفوتي جدد نتاع تنظيم العمل، ماكينات جدد، بوست جديد باش يتحل، سيت جديد باش يتحل، دونك يقع استشارتهم باش يشوفوا كيفاش يلقاو سوليسيون بارابور l'organisation du travail. لو كان يقع حادث في المؤسسة يمس السلامة متاع العملة، يقع استشارة المؤسسة هذه باش تعطي رايها في كيفاش ينجموا يتفاداو دوري نافون هالي زاكسيدون هذوما. دونك تعطي رايها في tout ce qui concerne la sécurité au sein de l'entreprise. والميسيون الثالثة متاعها كما قلت انت وقتها تتسمى دونك لجنة التأديب. وقت اللي يقوم عامل بخطأ مهني معين والخطأ هذايا يخلي عرضة لعقوبة تأديبية، يقع عرضه على مجلس تأديب، autrement على اللجنة الاستشارية المتناصفة هذه أو اللجنة الاستشارية للمؤسسة اللي تجلس اللي érigée en tant que conseil de discipline، تلعب دور مجلس التأديب. داكور؟ اي واضح، فهمتك مسيو. معناتها الاسم هذاك جنرال ما احنا نقولوا له هيك خاطر ديما ما يقعدوا كان باش يأدبوه معناتها. صحيت هذيك هي. وهذاك الدور الرئيسي دونك اللي تلعبوا اللجنة هذيك. دونك الأخرى سي يعني مرة في
في العام ديزون باش تعطي رايها في مسائل تم تنظيم العمل، اما العمل نتاعها المتكرر هو في المسألة التأديبية en tant que conseil de discipline. تنجم دونك اللجنة هذه تعطي كم sanction disciplinaire le licenciement. شفنا لي سانكسيون يتراوحوا بين مجرد الانذار ان افيرتيسمون اللي هو المينيموم et الماكسيموم نتاعهم لي سانكسيون هذوما surtout lorsqu'il s'agit des sanctions de deuxième degré هي لو ليسونسيمون مرورا بالميز ابيي الحرمان من الاجر ولا لو فات كيل يعني ياخذ بلام ولا ainsi de suite les autres types de sanctions, mais la sanction la plus sévère c'est le licenciement. وقت اللي دونك اللجنة هذه تاخذ الديسيجن تاع licenciement, le salarié n'est pas mis à la porte immédiatement. Il a la possibilité de travailler encore pour au moins un mois. Et dès la prise de cette décision de licenciement, on doit lui notifier la décision de licenciement par lettre recommandée avec accusé de réception. On doit lui faire un préavis de licenciement. إعلام بالطرد، والإعلام بالطرد هذايا يتعمل برسالة مضمونة الوصول مع الإعلام بالبلوغ، ونبداو نحسبوا الأجل متاع الشهر هذايا من تاريخ الإعلام. دونك عنده شهر يخدم فيه supplémentaire وعنده la possibilité de s'absenter pendant 15 jours pour chercher un autre emploi. الأجل هذايا متاع الشهر هذا ينجم يولي أكثر من شهر en fait. Soit في الكونترا soit في les conventions collectives. Soit في الكونترا de travail لو كان العامل نجم أنه lors de la négociation, ce qui est يعني très rare, il a pu négocier le délai de préavis de licenciement نتاعو au cas où il sera licencié. يقول لهم ماذا بيا تعلموني قبل مدة معينة 3 شهور 4 شهور même 6 mois. Donc يعني s'il a la possibilité d'imposer ça. Sinon les conventions collectives sectorielles ينجموا يطولوا في المدة هذه متاع أجل الإعلام المسبق هذا. وداير la convention collective de l'électricité et de l'électronique اللي ناخذوا منها احنا les exemples نتاعنا ديما elle a fait ça et elle a distingué entre les différentes catégories de salariés. Le préavis de 1 mois قعد les agents d'exécution. Pour les agents de maîtrise عندهم في الحق في un délai de préavis de 2 mois. Et les cadres عندهم الحق في un délai de préavis de 3 mois. Donc ينجم عامل من الكاتيجوري كادر يقع طرده ويقعد يخدم يعني في المؤسسة لمدة 3 شهور قبل ما يخرج ديفينيتيفمون من العمل هذاك. وكاو l'employeur ما يحترمش الإجراء هذايا متاع le préavis de licenciement. Et il décide de licencier sur le champ et immédiatement le salarié en question. Là, c'est une situation de licenciement abusif pour vice de procédure. Il se peut que le salarié il mérite la sanction. Il est vraiment fautif et il doit être licencié. Mais pour le faire, l'employeur n'a pas respecté une procédure imposée par la loi, liée à la procédure du préavis. Et rien que pour ça, le licenciement devient abusif. Mais mishkima abusif, lorsque il est le caractère abusif est basé sur des considérations de fond. يعني على مسائل أصلية مش مسائل إجرائية. المسائل الأصلية أنه à la base il y avait pas de faute, hein? Et il y avait pas ce qu'on appelle de cause réelle et sérieuse de licenciement. وقتها c'est un licenciement abusif pour absence de cause réelle et sérieuse de licenciement. وتوصل العقوبة في كاكي من هكا
الغرامه توصل حتى السالير نتاع 3 سنين. Par contre, لو كان الليسونسيمون il est légitime quant au fond, يعني le salarié il est vraiment fautif, il doit être licencié. Mais juste on n'a pas respecté la procédure de préavis. وقتها دونك هالكاركتير ابيوزيف هذا يعطي عقوبه يعني على عاتق المؤجر. C'est une indemnité de préavis يسميوها une indemnité de préavis اللي الفالور نتاعها تتراوح en fonction de ce que le juge va décider entre le salaire de 1 mois et le salaire de 4 mois. 1 mois de salaire jusqu'à 4 mois de salaire. Rien que parce qu'on n'a pas respecté la procédure de préavis de licenciement. Et le salarié a été contraint de quitter l'entreprise de l'employeur immédiatement après la décision de son licenciement. D'accord? Donc, نفهموا déjà لهنا أني فما 2 types de licenciement abusif. فما un licenciement abusif basé sur des considérations de procédure, وفما اللي هو هذايا نتاع البريافي، وفما un licenciement abusif أو طرد تعسفي basé sur des considérations de fond على مسائل أصلية، مسائل واقعية، وهي متأسسة على انعدام السبب الحقيقي وال يعني sérieux, اللي هو donc il peut justifier le licenciement. لو كان ما فماش يعني une raison qui justifie le licenciement، وقتها le licenciement est abusif pour des considérations de fond. وقتها العقوبة تكون plus sévère، فيها donc يعني une indemnité plus importante اللي توصل السالير نتاع 3 سنين، تنجم توصل حتى السالير نتاع 3 سنين. واضحة؟ مسيو وي مسيو معناها ليسونسيمون ابوزيف هذاك غير اللي ما عندوش معناها ما عندوش اون ريزون بيرتينونت ولا حكايه هذيك كيف ما يحترمش البريافي هكايا. لا، كل وحده وحدها، فهمتني؟ ينجم مثلا فما اون كوز ريال دو ليسونسيمون، اما l'employeur tellement énervé ou tellement يعني il était hors de lui اللي عدى على الكونسيل ديسيبلين وقال له ما عادش تحط ساقك في المؤسسه من اليوم، فهمت؟ وما عملوش ما بعثوش هاك البريافي دو ليسونسيمون اللي يخليه عنده الحق باش يقعد يخدم المده اقل شيء شهر اخر بعد قرار طرده. هذاك عندها كاركتير ابيوزيف basé sur la procédure, bien qu'il est réellement fautif, bien que هو fautif. ناخذ l'exemple نتاع واحد آخر، salarié آخر مظلوم، il n'a rien fait, il n'est pas fautif, il a été licencié، وينجم يكون il a été licencié كما الكا الأولاني sur le champ، يولي عنده un double abus، il a subi un double abus. l'abus الأولاني متمثل في أنه il a été licencié sans motif, il n'a rien fait. وهنا donc l'abus il est basé sur des considérations de fond على مسائل أصلية واقعية، فما وقائع استند عليها صاحب المؤسسة باش يطرد العامل ما هيش موجودة. هذاك لو سونس نتاع des considérations de fond. D'accord. En même temps, il a subi un abus من ناحية أخرى. بعد طرده au lieu d'avoir la possibilité de travailler pendant 1 mois supplémentaire بعد الديسيزيون هذه نتاع الطرد ويبعثوا له ان بريافي، لا ما احترموش الاجراء هذا اللي هو اجراء ملزم يعني obligatoire imposé par la loi. Il a été licencié sur le champ et on lui a interdit de travailler encore au moins 1 mois supplémentaire. Donc un licenciement abusif basé sur des considérations de procédure. إجراء imposé par la loi وانت ما احترمتوش. دونك في الكا هذا يولي عنده الحق في 2 indemnités. ياخذ الاندمنيتي الأولانية اللي هي تتراوح يحددها القاضي en fonction de la situation du salarié, son ancienneté. بلي قاضي شكون؟ قاضي عادي معناتها قاضي الناحية لا، c'est le conseil de prud'homme.
سي كيما شفتوا عملناه لون بروميير اني، سي يعني الدائرة الشغلية لدى المحكمة الابتدائية، هي محكمة مختصة. دائرة الشغل هذيك ذكرتها دائرة الشغل، موجودة مسيو حتى في الاستئناف زاد ثم اي دائرة. فهم فوالا في مختلف المحاكم فما دوائر شغلية، سي دي شامبر سبيسياليزي، واللي في المحكمة الابتدائية اون ديري محكمة ابار، مش دائرة كيما الدوائر الأخرى. مش كيما الدائرة الأخرى، أنا حسبتها كيما الدائرة الجنائية والدائرة المدنية. لا لا لا، حتى au niveau de sa composition, au lieu qu'elle soit composée uniquement par des juges, الدائرة الشغلية elle est composée par un magistrat juge professionnel et par deux assesseurs مستشارين، زوز مستشارين، واحد يمثل النقابة وواحد يمثل الأعراف، يقع تعيينهم من طرف وزير العدل. تقترح النقابة أي فهمتني، تقترحهم النقابة نتاعهم كسوا لو جي تي تي ولا لو تي كا بور الأعراف، وهما دونك يجلسوا في المحكمة هذه كمستشارين في الدائرة الشغلية. حتى اون تيرم دو كومبوزيسيون، الكومبوزيسيون تاع المحكمة مختلفة على الدوائر الأخرى، فهمت؟ على ذلك نعتبروها براتيكمون كأني محكمة أبار، بيان كو هي فيزيكمون موجودة في المحكمة الابتدائية وموجودة في مختلف الدوائر نتاع المحاكم. مسيو القاضي شنو قاضي عادي ولا قاري في المعهد على القضاة وكهو اي قاضي يعني ماجسترا بروفيسيونيل متخرج من المعهد الأعلى للقضاء كلكو سوا الدرجة نتاعو، وهو دونك الرئيس المجلس، ويستشاري عنده زوز مستشارين، دوز اسيسور، اللي هما واحد يمثل نقابة العمال وواحد يمثل نقابة الأعراف. معناتها كي تشكي بالشركة تاعك تتعدى على الدائرة هذه، أنت تتعدى على الدائرة هذه، لو كونسي دو برودون. فهمتك. ويلزم تقوم بالقضية نتاعك، يلزم تقوم بالقضية نتاعك باش تاخذ تعويضات، سي جامي تطلب تعويض على الطرد هذاك في أجل عام، نسميه أجل تقادم، ديلي دو بريسكريبسيون، في أجل عام من تاريخ حصولك على البريافي دو ليسونسيمون، من تاريخ هاك الوقت تاريخ الإعلام بالطرد. وبو دون اني لو كان ما تعملش لاكسيون جوستيس نتاعك تصير ديشيونس، صحيح تصير ديشيونس والقضيه تسقط وما عادش يولي عندك الحق بالمطالبه بالتعويض. مسيو بالله، والقضايا العدليه ديما نشوفوهم ساعات يقول لك سقطوا القضايا العدليه بالوقت ولا كذا، قداش الوقت باش تسقط قضيه عدليه؟ en fonction du type de l'action en justice. فما قضايا يسقطوا بعد مرور 15 سنه، فما اللي بعد مرور 3 سنين، فما بعد مرور 6 شهور، فما بعد مرور عام، انت وطبيعه النزاع، فهمتي؟ انت وطبيعه النزاع. Donc il y a plusieurs types de délais de prescription qui sont en fonction de la nature du litige. اما الماكسيموم اللي هو توا في الدروا كومان هو 15 سنه، يعني الحق خاطر بسقوط الحق تسقط حقك في المطالبه بالحق هذاك. مسيو ما عاد يسقط الحق، ومسيو هذوكم اللي يبدوا ريشيرشي ويبقوا اكثر من 15 سنه. لا هذيك سي لا ماتيغ بينال، فات اتونسيون نحكيو هنا على لا ماتيغ سيفيل، على الدعاوى المدنيه والتجاريه اللي نحكيو على الدعاوى المدنيه، فهمت؟ فوالا اللي بما فيهم الدعاوى الشغليه، بما فيهم القضايا الشغليه اللي تهم النزاعات بين المؤجرين والاجراء نتاعهم، فهمتني؟ الاخرى سقوط الدعوى العموميه وسقوط العقاب، هذيك مساله جزائيه حاجة أخرى تختلف من نوع الجريمة، من كونها جناية جنحة أو مخالفة، يعني الشخص المحكوم ضده يسكن مقيم في تونس ولا في الخارج، يعني برشا فاكتورات. برشا وي. نرجع سي فو بلي le licenciement. Donc, le préavis du licenciement qui est très important et qu'il faut respecter. وفهمتوا ان شاء الله تكونوا فهمتوا الفرق بين هاك الكاركتير ابيوسيف هذاك ينجم يجي سوا من الاجراء هذا نتاع البريافي، سوا من l'inexistence de la cause réelle et sérieuse du licenciement, le fait qu'il a été licencié alors qu'il n'a rien fait et qu'il n'était pas fautif. هذيك دونك كاركتير ابيوسيف ابا وياخذ عليه تعويض ابا، ولو فات انه وقع طرده من غير ما يقع احترام الاجراءات، هذاك
كيف نوع آخر من التعسف في الطرد، وعنده العقوبة الخاصة بتاعه اللي هي أجرة شهر حتىش الأجرة 4 شهور. الأخرى أجرة شهر ولا أجرة شهرين ولا أجرة شهر ونص، وهنا القاضي هو اللي حد، القاضي اللي كنا نحكيو عليه قبيلة، multiplié par les années d'ancienneté. قداش عنده كيفاش نقولوا أقدمية في العمل. avec un plafond de 36 mois، يعني ما نتجاوزوش 36 شهرية، 36 mensualités avec un plafond de 36 mensualités. D'accord. هنا donc باش نشوفوا s'il vous plaît le corrigé d'un cas pratique اللي il a fait l'objet d'un يعني c'est un sujet d'examen, une partie mais sujet d'examen تعمل يظل en 1916 1916 en 2016 في الليسات. في الليسات اصحابكم نتاع البروموسيون تاع 2016. هذا الكا نتاع سي خالد هذا كي ايتي ليسونسيي من الشركه نتاعو. تابعوا معايا s'il vous plaît. Est-ce que vous êtes toujours là? Oui, monsieur. Bien, ok. Alors, هذا سي خالد تابعوا معايا. Il réside à l'Ariana. Il occupe depuis le mois de janvier 1995 le poste de responsable de production au sein du site principal de la société Sensu SA. La société Sensu, c'est une société anonyme, yani SA pour société anonyme, شركة خفية الاسم. Dans la zone industrielle de la Cherguiة. هذه السياج سوسيال نتاع الشركة موجود في la zone industrielle نتاع الشرقية. D'accord. Donc خالد هذا السالاري نتاع Sensu يسكن في أريانا. alors que السياج سوسيال نتاع الشركة وين يخدم هو موجودة في الشرقية. الشرقية تابع ولاية تونس، جزء منها الكبير تابع ولاية تونس، والاخرى أريانا بيان ايفيدامون ولاية أريانا. هذا بور لا كومبيتونس تيريتوريال باش نشوفوها من بعد، الاختصاص الترابي للمحكمة. Ce poste est convoité par Bouraoui, le directeur des ressources humaines. يحب يعطي البوست نتاع responsable de production الواحد قريبه اسمه سيلازر هذا qui est lui aussi salarié chez la même entreprise, dans la même entreprise. Pour ce faire, qu'est-ce qu'il a fait, Sibouraoui? Il a suggéré au PDG d'autoriser la mutation de Khaled à un autre site de la société qui est situé dans la zone industrielle de Kérouan, chose qui a été faite. Chez le PDG, وقال له خالد هذا لازمنا ننقلوه للسيت نتاع القروان ونعملوا له النقله نتاعو. Le PDG ما كانش من العاكسين، donc il a accepté, il a pris la décision de muter Khaled à Kérouan. Khaled qui a été surpris par cette décision, et il était aussi contrarié par la scolarité de ses deux filles ainsi que le travail de son épouse. Il refuse de se transférer à Kérouan. رفض النقله، l'affectation جديدة رفضها. Pourquoi? باش يعطي les raisons نتاعو. Il affirme que le poste qu'on lui a confié dans le site de Kérouan ne correspond pas à ses qualifications professionnelles. هو مش محطوط لهنا ما نتصور يعني يكون من كاتيجوري انجينيور، والبوست اللي اعطاوه له il ne correspond pas à cette catégorie, à cette qualification professionnelle. هذا d'une part. D'autre part, il ajoute que les conditions de travail sont tellement difficiles que plusieurs responsables ont dû démissionner faute de pouvoir exercer dans des conditions de travail décentes. Donc, ما فماش respect les normes de sécurité, les normes peut-être d'hygiène, et il n'y a pas non-respect de la législation applicable en la matière par rapport à ces deux normes, sécurité, hygiène, et un minimum de confort pour les salariés qui exercent sur le site en question. Donc, فما عدم احترام العقد بما أنه حطوا في poste
اللي ما يتماشاش مع مؤهلاته المهنيه و sa qualification professionnelle. دو اون دو دو في البوست هذايا وفي السيت نتاع القروان فما عدم احترام للقوانين المتعلقه بسلامه العمال وبال يعني ظروف العمل etc. La suite نتاع donc puisqu'il n'a pas accepté le poste هذايا est considéré par l'article 14 du Code du travail comme étant abandon de poste. L'article 14 أوجب لنا ليست نتاع oui. مسيو مش قلنا المرة اللي فاتت اللي كي ما الشركة ما تعملش معناتها في الميوتاسيون لازم يكون عندها سبب علاش تحاول، لازم تعطي اقتراحات شكون يحب يحاول قبل ما هي تختار شكون. اونتر وهنا كنت حاب نذكروا بال les conditions تاع الميوتاسيون كيفاش يعني une décision de mutation doit être faite. يلزم تكون فما nécessité de service قبل هذا الكل، يلزم تكون فما une nécessité de une. علاش قلنا abandon de poste هنا؟ فوالا هذا هو احنا دونك باش ندافعوا على سي خالد هذا باش نقولوا له راك tu as été licencié d'une façon abusive فهمتني. وهو d'ailleurs c'est pour cela qu'il nous a consulté. D'accord. Donc عنده oui. وبالك يطلع في الكونترا مصح عليك الكلوز اللي يحولوه وقت ما يحبوا كما يخدموا في البنوك مثلا. حتى لو كان فما كلوز يلزم قبل هذا كل فما nécessité de service. يعني يلزم فما un besoin au niveau de l'entreprise pour que telle ou telle personne soit affectée ailleurs que dans le poste d'origine اللي هي يعني تخدم فيه فهمتني. مسيو oui. مثلا مسيو اللي شاف سيرفيس اللي يشدوا في البنوك ولا اللي شو اسمه شاف داجونس ديما يحلوهم يمشكوهم يزوم بلاصه من غير حتى ما يشاوروهم معناتها قبل بجمعه ولا كذا يكلموهم يقولوا لك مثلا باش تحول من بنين التطاوين ولا من تطاوين القفصه ولا من اي بلاصه لبلاصه من غير معناتها حتى يعطوهم من لا حتى شيء ويحاولوا علاش خاطر مسحين في الكونترا معناتها لازمهم يحاولوا مسحين دو اون وتكون مثلا بور يعني assurer ce qu'on appelle un intérim. تلقى مثلا شيف داجونس نتاع البنك هذيك عنده ان امبيشمون مرض سورتو في البريود هذيا كوفيد وفما برشا ديزابسونس وبرشا يعني واحد فما ان بيرسونيل اللي هو موبيليزي باش يعني يلاسور انتيريم بروفيزوارمون. بس يعطوهم تعويض كما نقولوا يعطوهم مثلا كريدار ويعطوهم وتلقاه عنده يعني واحدة يعني فواتور سيرفيس يعطيوه كهرباء يعطيوه بريم تاع كريدار وكل شيء يعطوهم. وي وما يبعثوش نامبورت كي، يبعثوا الناس اللي هما قابلين باش انهم ياخذوا ليميسيون هذوما فهمتني. جينيرالمون تلقاه مثلا واحد يعني il ne fait que ça كي يتيح شيف داجونس في الجراند تونيس يمشي هو يعوضه بروفيزورمون حتى يرجع من الكونجي نتاعو. il ne fait que ça. ولا حتى ايور حتى يعني في لي زاجونس اللي هما دو لانتيريور فهمتني. هذوكم طونكو سالاريي راضي بالفونكسيون هذيك وراضي بالسيتواسيون نتاعو يا با دو بروبليم ها. اون بليس مسحها على كلوز دو ميوتاسيون كلوز دو موبيليتي فهمتني. دونك لا يا با دو بروبليم. هنا دو اون ما نعرفوش اسكو اسمه خالد هذايا مسح الكلوز دو موبيليتي ولا. اي دو دو لي زانديس اللي عندنا في لينونسي نتاع الكا براتيك يعطيونا العكس بكل انه ما فماش نيسيسيتي اي لا ميوتاسيون عندها ان كاركتير بونيتيف عندها ان كاركتير بروفوكاتور. دايور les responsables qui ont été mutés كلهم ils ont démissionné يعني ils ont été poussés et يعني c'est ça poussés à la démission. on dirait ما حاجتهمش بيهم اللي ما حاجوش بيه يهزوه للسيت هذايا ما يشدش روحه et au bout d'un certain temps il va démissionner فهمتني. donc on dirait que la mutation هذه عندها un caractère punitif un caractère يعني vexatoire نقولوا vexatoire ولا يعني provocateur. il veut provoquer chez
le salarié concerné, soit la démission, une décision de démission, soit يرتكب une faute كما الفوت اللي عملها خالد. Il n'a pas accepté le poste ورفض البوست. اعتبروها un abandon de poste. L'abandon de poste, j'ai fait l'article 14 comme étant l'un des fautes susceptibles de constituer une cause réelle et sérieuse de licenciement. Bien évidemment بعد باش ترجع للقاضي سلطة تقديرية على وجود أو عدم وجود سبب حقيقي و يعني مقنع للطرد. هذه كلها مسائل واقعية خاضعة للسلطة التقديرية للقاضي. أما j'ai fait l'article 14 أنه on peut se baser sur l'abandon de poste comme cause réelle et sérieuse de licenciement. احنا باش نقولوا أني صحيح فما abandon du poste أما فما une faute préalable جات قبل l'abandon هذه وأني la faute هذه هي la conséquence نتاع la faute de l'employeur. L'employeur عمل une mutation abusive. Il a muté abusivement Khaled. Normalement, ils ont une nécessité de service. Normalement, يتوجه للعمال ويشوف ماشي un volontaire كما قال صاحبتكم قبيلة. ومن بعد لو كان يتساووا plusieurs يعني salariés في نفس على نفس الميتاسيون هذيك le plus ancien يقعد le moins ancien يمشي واحد célibataire واحد يعني marié avec des enfants celui qui est عنده des engagements familiaux يقعد وسيليباتير يمشي ainsi de suite. donc فيها برشا اجراءات وبرشا دي كريتير لازم يقع اخذها بعين الاعتبار. هو هنا ديسيزيون تخذت طلعت هكاكا on a désigné monsieur Khaled هو il sera muté. Et là donc a priori cette mutation revêt un caractère abusif et c'est une faute qui a été commise par l'employeur et qui a incité Khaled à commettre l'abandon de poste اللي هو selon l'article 14 il peut constituer une cause légitime et sérieuse de licenciement. هات نشوفوا plus ou moins شنو هما les 11 points اللي جاوا في l'article 14 واللي نجموا يمثلوا سبب يعني حقيقي للطرد. الأولاني سي وقت اللي يقوم العامل بان اكت دو سابوتاج سواء بعمل اللي يقوم به ولا بالامتناع عن العمل وعنده نية الإضرار بالمؤسسة يحرق ماكينة يسابوتيها يعمل حاجة اللي هي تمنع العمال مش أنهم يمارسوا العمل متاعهم. السابوتاج هذا il peut constituer donc c'est le premier point. La réduction du volume de production وقت اللي التكركير autrement. أما التكركير الملح اللي dans le sens أنه يعطينا يعني نكونوا متأكدين اللي فما une mauvaise volonté évidente سوء نية واضحة وأنه الشخص هذا ما هوش قاعد يلتزم باللي نورم متاع المؤسسة في مجال الإنتاجية ومش قاعد يعطي في حتى روندمون. اما يلزم تكون موثقه بليزيور ريبريز يعني وقع انذاره وتوبيخه وعطاوه ميزابي وباقي الشخص هذا متواصل في الخطا نتاعو اللي نجم دونك au bout d'un certain temps بعد برشا دي ريسيديف وبرشا يعني اخطاء من النوع هذا يقام بها يقع طرده ديفينيتيفمون. ثالثا l'inobservation des prescriptions d'hygiène et de sécurité وقت اللي العامل ما يحترمش les prescriptions اللي يهموا دونك النظافة والسلامة المهنية ويعرض زملائه لخطر معين من جراء الخطأ هذا. Là, ça peut être aussi un cas qui justifie le licenciement. Le refus injustifié d'exécuter les ordres du travail وقت اللي يمتنع باش يقوم بالعمل نتاعو طبقا les instructions للأوامر اللي تجيه من السوبيريور هيرارشيك نتاعو. Cinquièmement, le fait d'avoir d'une façon illicite obtenu des avantages matériels ou accepté des faveurs en rapport avec le fonctionnement de l'entreprise ou au détriment de celle-ci.
وقت اللي مثلا سي بريسك لا كوربسيون، سي بريسك يعني الارتشاء. وقت اللي مع لي كليون ولا مع لي فورنيسور، نوتامون مع لي كليون، ياخذوا فلوس باش يسبق الكوموند نتاع كليون على حساب دوتر كليون، ولا بارابور او فورنيسور ياخذوا منافع ولا اموال باش يصحح له على يعني كوموند مع فورنيسور باسوام اغلى من الاسوام العاديه اللي هي ابليكاسيون لو مارشي وبراتيكاسيون لو مارشي. دونك يضر المؤسسه نتاعو، اما هاكا باش يعني يعدي هاك يعني الثمن الباهظ اللي باش تقبل المؤسسه، خذا دونك رشوه، وهذا دونك في حد ذاته ينجم يؤدي للطرد نتاعو. انه يسرق، السادسه انه يسرق ولا يستعمل اموال الشركه المصالح غير مصالح الشركه. يستعمل لي زونجين نتاع الشركه، كراهبها، الماكينات نتاعها ايور في دي شونتيي لبرا ولا في لحسابه الخاص ولا. 7. Le fait de se présenter au travail en état d'ébriété، يجي للعمل في حالة سكر ولا يتناول مشروبات كحولية في مكان العمل. 8. l'absence ou l'abandon de poste اللي كنا نحكيو عليه توا، الغياب غير المبرر ولا l'abandon de poste اللي ما هو justifié. 9. le fait de se livrer pendant son travail ou sur les lieux de travail à des actes de violence ou de menaces dûment constatées. الاعتداء بالعنف أو التهديد به، وتكون موثقة بمحضر عدلي، يعني الشرطة جات وعينت الاعتداء هذاك. وقتها دونك ينجم يكون العنف هذايا ولا الخطأ اللي قام به العامل يعني يؤدي للطرد نتاعو، كلكو سوا الشخص اللي كان ضحية للعنف هذا، كلكو سوا نجم يكون نوتر سالاريي، ان كليون، ولا ميم l'employeur lui-même. La divulgation d'un secret professionnel، إفشاء السر المهني. كل عمال certainement، كل عامل عنده مأمن على des informations confidentielles, et le fait de les divulguer constitue donc une faute que la loi peut considérer comme, ou que le juge plutôt peut considérer comme cause réelle et sérieuse de licenciement. Sans compter bien évidemment les cas où la loi autorise aux salariés la divulgation de certains secrets. Lorsque مثلا تكون الشركة مطالبة في القضاء، يعني عندها une affaire en cours، والقاضي دونك طلب شهادة أحد العمال في الشركة، وقتها العامل هذايا بمقتضى هاك الإذن القضائي مطالب باش يعطي لي انفورماسيون، ميم لي انفورماسيون كونفيدونسيال. ولا لو كان تكون الشركة محل تتبعات من طرف إدارة الجباية. وي بلا سامحني مسيو، شو بيصير له هاك العامل بلا اللي يشهد ضد الشركة تاعو من بعد مش تكعبر له كأنه هذه اللي قلتها أنت، هذه يعني سي جامي يثبت أنه وقع طرده فيها شيء كيفاش باش يقع. لا مش هو، باش يجيبوا زملاء تاعو يشهدوا معاه ولا؟ أي يا أخي الشيكي ما ينجمش يكون شاهد نورمالمون، دونك باش يجيبوا اللي يخدموا معاه هذوك يدوا عندهم حتى شيء يجوا يشاهدوا خاطر الشيك. لا ما نحكيش على في قضية أخرى، ما نحكيش على قضية نتاع طرد تعسفي باش يجيب واحد باش يشهد معاه، سي با سا. نحسب هيك باش نحكي في قضية أخرى تكون فيها شركة امبليكي، تكون فيها شركة المؤجر امبليكي. يمكن للقاضي أنه يستدعي أحد العمال اللي هو مأمن على معلومات معينة باش يعطي بشهادته، وفي أداء شهادته هذيك ينجم يفشي سر مهني معين. أما هو أوتوريزي وقتها، هو ما لقى بشهادته معطاها الانفورماسيون كان سويت ان اوردر دو جوستيس، يعني فهمت؟ اي كيما المعلومات السر البنكي تاع البنوك يعطوا مثلا نوتامون صحيح نوتامون le refus dûment établi de prêter assistance en cas de danger imminent touchant l'entreprise ou les personnes qui s'y trouvent. هذا يسميه في الجارغون بينال الامتناع المحظور.
الامتناع المحظور وقت اللي شخص يمتنع باش يقوم بعمل معين والعمل هذاك يعني il est nécessaire pour prêter assistance à une personne qui est en danger, que ce soit الأموال متاعها en danger ولا السلامة الجسدية متاعها الشخص هذاك en danger. وهو دونك يمتنع باش il assiste cette personne ولا الأموال متاعها، كيما مثلا عنده اكستنكتور ويشوف في اللوكال متاع جارو ولا حد يعني ينجم يعاونه وما عمل حتى شيء، الورك هو شاد الاكستنكتور في يده. العامل كيف يشوف في الماكينه تتحرق في المعمل وعنده الاكستنكتور ابورتي دو مان وهو il ne fait rien. Là c'est يعني un refus d'assistance à une personne en danger, اللي هو donc peut constituer un cas de licenciement, une cause réelle et sérieuse de licenciement. هذوما donc les possibilités اللي جاوا في l'article 14 du code de travail. بما فيهم donc l'abandon de poste. احنا qu'est-ce qu'on doit faire باش نجيو نقولوا انه Monsieur Khaled هذا صحيح il a abandonné son poste, il s'est absenté et tout, mais c'était par réaction à la faute préalable de l'employeur. Il a été poussé à l'abandon de son poste. وهذه c'est une forme de licenciement abusif déguisé. Hein? C'est une forme, je répète, de licenciement abusif déguisé. يجي المؤجر يعتبر أنه العامل فوتيف alors que هو il a poussé à la faute. هو بالبروفوكاسيون نتاعو il a poussé à la faute وهذاك donc يمكن اعتباره donc un licenciement abusif. Le 19 mai 2015, Khaled a reçu une lettre recommandée avec accusé de réception, l'informant de la décision de son licenciement qui entrera en vigueur à partir du lundi 22 juin 2015. أعطاوه uniquement شهر. لهنا هو يعتبر كادر معناها. أي un directeur de production donc عنده الحق في 3 شهور. D'accord? Tu l'as remarqué, hein? يعني c'est évident presque. ومن بين les informations اللي جابها لنا خالد من بعد قال la société هذه elle est soumise à la convention collective de l'électricité et de l'électronique. ونعرفوا لي الكونفنسيون هذه مدت في اجل الاعلام هذا اعلام الطارد ل3 شهور pour les cadres. هذوما يلزم يقع علامهم قبل ب3 شهور، هما علموه قبل بشهر برك. En plus, qu'est-ce qu'il ajoute? Il ajoute que son salaire journalier il est de 52 dinars. الأجرة اليومية نتاعو 52 دينار. وقال اللي عنده الحق في بريم انوال نتاع 4200 دينار ياخوها على 2 ترونش. ترونش الاولانيه تتصبلوا في فان جوان والترونش الثانيه تتصبلوا في فان ديسمبر. وعنده ان ريفونو منسويل de 1673 دينار. هذوما دونك لي انفورماسيون. بس هذاك الريفونو بالله معناتها من غير تاكس اور تاكس بروت. اي بروت هذاك ولا؟ اي بروت يعني اور تاكس دون لو سونس مازالوا ما نحولوش هاك الروتوني على سورس ومازال ما نحولوش السي ان اس اس. السي ان اس اس معناتها ما يوصلوا منهم حتى شيء، يوصلوا منهم مليون. هذا كان عمل حاجه باهيه. بتاتر بتاتر احنا باش جاب لنا البروت نعطيوه البروت نرجعوا البروت نقولوا عندك الحق في طون بروت. ايش في نقصوا له هذيك امورهم من بعد كيفاش يعملوا له الروتوني. Khaled donc vous pose les questions suivantes. Quel est le tribunal compétent pour juger le litige l'opposant à Sensu SA et quel est le délai de prescription de l'action en justice? كما قلنا قبيله هنا الكوريجي selon l'article 214 du code du travail. انتم شفتوا كان تذكروا في البريمير اني انه كي تبدا قضيه بين ان دوموندور و ان ديفوندور. الدوموندور هنا شكون؟ سيسخا خالد باش يرفع قضيه. اي تمشي المحكمه تاع الديفوندور، تمشي نورمالمون للمحكمه نتاع الديفوندور. تبقى انه فما استثناءات
الاستثناءات جابها الارتيكل 214 هذا دو كود دو ترافاي. الاستثناءات هذه ايش تقول؟ انه لو كان العامل يمارس العمل نتاعو خارج المؤسسه يسو ديبلاس، يمشي دي ريبريزونتون مثلا ويسو ديبلاس تري سوفون، ينجم يرفع القضيه نتاعو في المحكمه نتاعو في الدائره الترابيه اللي فيها مقر السكنه نتاعو، الدوميسيل نتاع الدوموندور نتاع السالاري. وحاجه استثناء اخر انه في جميع الحالات السالاري ينجم يرفع قضيه في المحكمه اللي في الدائره الترابيه نتاعها موجود مكان العقد، مكان تحرير العقد. احنا في العقود يلزمنا نحطوا مكان العقد، مثلا تلقى مكان وتاريخ العقد، مثلا تونس في تال وتال دات، اريانا، سوسة، صفاقس، مدنين، كلكو سوا، فهمتني؟ نحطوا دونك مكان العقد والتاريخ يكونوا مضمنين العقد. وكي نحبوا نعرفوا وين مكان العقد نرجعوا للعقد هو بيدو تلقاو دونك هيك المونسيون اللي متعلقه بمكان العقد. دونك في جميع الحالات نجموا نعرفوا القضيه نتاعنا زاده في المكان اللي هو انديكي في الكونترا، يعني اللي وقت تحرير العقد حاطينه. هذا بصفه عامه. هنا احنا عندنا حاجتين، عندنا دوميسيل نتاع خالد اللي probablement il peut exécuter son travail ailleurs وينجم يتنقل فيو لامبورطونس نتاع البوست نتاعو. وعندنا دونك الدوميسيل نتاع يعني السياج سوسيال نتاع الشركه موجود في الشرقيه، والشرقيه تابعه في الجزء اللي تابع ولايه تونس. دونك يولي عنده شوا بين زوز الاخرين. هكا لو ليو نتاع الكونترا ما عندناش، دونك ما نجموش نجاوبوا على البارتيكولاريتي هذيك. دونك نجموا نقولوا له انه ينجم يرفع القضيه نتاعو سوا في الكونسيل دو برودوم نتاع محكمه تونس اللي هي الدوميسيل دو ديفوندور، واحد ولا اثنين، ما ثم زوز هما في تونس مش هي واحد شركه تونس، واحد اثنين اللي هي نتاع البونليو است هكا وين يعني من جهه اللي تقرب اكثر لجهه منوبه وهذوك دونك فيها تونس اثنين. اما ذي تونس واحد، دونك ينجم يرفع القضيه نتاعو سواء في الدائره الشغليه نتاع تونس واحد، سواء في الدائره الشغليه نتاع اريانا، المحكمه الابتدائيه باريانا. D'accord? Donc, هذوما les deux possibilités au niveau de la compétence d'attribution. مع la compétence d'attribution كتذكروا فما la compétence territoriale. وهذا هو دونك la compétence territoriale. احنا كنا نشوفوا يعني عملناهم en même temps، سامحوني عملناهم en même temps، يعني compétence d'attribution et compétence territoriale. En l'espèce في قضية الحال، وهنا je vous rappelle l'ordre نتاع الريبونس. S'il vous plaît ابداو بال tout ce qui est théorique, tout ce qui est عنده un caractère général لين في الاخر بكل توصل للسوليوشن تكون الريبونس نتاعكم sous forme de triangle inversé. من فوق في اول الريبونس، في اول ديفلوبمون اون ديري باش تعملوا ان بتيت اكسبوزي للحاجات اللي شديتوها من الكور واللي متعلقه بالمساله هذيك. من بعد تطبقوا هكا لي دوني هذوكم تيوريك على لي دوني على ليفي دو ليسبيس، على يعني الوقائع الخاصه بالكونسلتاسيون هذيك، باش في الاخر تعملوا ديدكسيون للسوليسيون اللي هي تجي في الاخر بكل. يقولوا ماذا بيكم تحافظوا على لوردر هذايا باش تضمنوا اون تري بون نوت في الاكزامان ان شاء الله. دونك ثلاثه عناصر. العنصر الاولاني هو اكسبوزي للكور للي شديتوه من الكور اللي تحكي على المساله هذيك. vous rappelez l'effet d'espèce, vous appliquez اللي شفتوه في الكور على l'effet d'espèce باش تلقاو في الاخر لا سوليسيون اللي هي تجي اخر حاجه. اون ليسبيس تو باش نذكروه بالوضعيه نتاعو هذا يا سي خالد، نقولوا له اون ليسبيس في قضيه الحال le site principal de censure se trouve à la Cherguiya du gouvernorat de Tunis, alors que le lieu de résidence de Khaled est à l'Ariana. Il peut donc choisir entre le conseil de prud'homme de Tunis, Tunis Oued, ou celui de l'Ariana. D'autre part, et selon l'article 23 du Code du travail, toute demande en vue d'obtenir des dommages intérêts pour rupture abusive du contrat de travail
par l'une des parties doit être à peine de déchéance, à peine de nullité, introduite auprès du greffe كتابة المحكمة المصالح الإدارية للمحكمة اللي نشروا عندهم القضايا auprès du greffe du conseil de prud'homme dans l'année qui suit la rupture في أجل عام من تاريخ قطع العلاقة الشغلية والإعلام بالقطع هذيك بطريقة رسالة مضمون الوصول. Comment peut-on qualifier le licenciement؟ هنا باش نجيو للمسائل الجوهرية. Comment peut-on qualifier le licenciement? Pour qu'il soit légitime, باش يكون شرعي هكا licenciement يكون conforme للقانون et tout, le licenciement doit être fondé sur l'existence d'un motif légalement valable. Il peut être prononcé pour motif personnel lié à la discipline en cas de faute grave commise par le salarié. Il est soumis à des procédures de forme telles que le questionnaire ou la comparution devant le conseil de discipline et il obéit à des conditions de fond dans la mesure où il ne peut avoir lieu que si l'on prouve l'existence d'une cause réelle et sérieuse, c'est-à-dire d'une faute grave. Selon l'article 14, peut être considéré comme faute grave selon les circonstances dans lesquelles a été commise, notamment, ما نصرستوش l'article 14 كل حاجتنا juste باك يعني l'élément اللي باش نستحقوا له في الconsultation, l'absence ou l'abandon du poste de travail d'une façon évidente, injustifiée et sans l'autorisation préalable de l'employeur ou de son représentant. C'est cet argument que l'employeur va défendre pour justifier le licenciement de Khaled. Toutefois, on va attaquer l'employeur. Toutefois, la mutation abusive et les mauvaises conditions de travail constituent des fautes graves imputables à l'employeur. En l'espèce, la mutation de Khaled a été faite sans l'existence d'une réelle nécessité de service et a été accompagnée de plusieurs agissements contraires au contrat de travail et à la loi. Donc, مخالفة للقانون، مخالفة لعقد الشغل، وانعدام وجود هاك المصلحة المتأكدة للمؤسسة في أنه تصير النقلة متاع العامل هذاك. Cette mutation revêt donc عندها صبغة متاع un caractère punitif et vexatoire, provocatrice. Pour provoquer soit la démission du salarié, soit sa commission d'une faute, en l'occurrence l'abandon de poste. Par conséquent, si le salarié est contraint de quitter son travail pour l'une des raisons précitées ou pour des causes similaires, il s'agit d'un licenciement abusif déguisé, pouvant donner lieu à des dédommagements au profit du salarié concerné. Ce qui est le cas de Khaled. Pourquoi? On a un extrait de l'énoncé du cas, de la consultation. Le poste qu'on lui a confié, donc حاولوا انكم تاخذوا les arguments تاخذوهم من التكست نتاع l'énoncé si jamais نعطيكم يعني une consultation juridique, نعطيكم un cas pratique. Le poste qu'on lui a confié dans le site de Kérouan ne correspond pas à ses qualifications professionnelles et que les conditions de travail y sont tellement difficiles que plusieurs responsables ont dû démissionner faute de pouvoir exercer dans des conditions de travail décentes. D'accord? هنا donc حطينا l'argument اللي فما faute préalable قام بها المؤجر وهذيك هي اللي أدت la rupture du contrat de travail. Donc c'est un licenciement abusif déguisé. Préciser si Khaled a droit à la gratification de fin de service et indiquer éventuellement sa valeur. تذكروا على la gratification de fin de service مكافأة نهاية الخدمة. هاو عندنا donc la définition نتاعها. Tout travailleur lié par un contrat à durée indéterminée licencié après l'expiration de la période d'essai. Donc مثلا كان les salariés اللي عندهم CDI ووقت اللي يقع طردهم بعد مدة التجربة. في التجربة كما قلنا يقع قطع العلاقة الشغلية من غير حتى كونسيكونس.
فاتت مدة التجربة أي ليسانسيمون يصير وما يكونش يعني مبني على فوت جراف ولا كوز ريالي سيريوز دو ليسانسيمون، تولي تعطي الحق للسالاريي في أنه ياخو من بين الحاجات اللي ياخوها ياخو مكافأة نهاية الخدمة، لا gratification دو فان دو سيرفيس. شنو هي القيمة نتاعها هذه لا gratification دو فان دو سيرفيس؟ سي السالير نتاع نهار، لو سالير جورنالي نتاعو multiplié par le nombre de mois d'ancienneté au travail. قداش عنده من شهر أقدمية في العمل. plafonné à 90 jours. في الكود دو travail elle est plafonnée à 90 jours. يعني لو كان عنده أقدمية مثلا نتاع 150 شهر عمل في الشركة هذيك، ما نعطيوش 150 أجرة يوم، نعطيه 90 يوم برك. باركونتر لو كان عنده 80 شهر أقدمية نعطيه 80 كاملين. يعني بلافوني à 90. السوي سي 90. السوي هذا il a été doublé في الكونفنسيون كوليكتيف de l'électricité de l'électronique ولا 180. ودونك والسالاري هذايا il appartient à la convention collective de l'électricité de l'électronique. دونك عنده الحق في 180. كي عملنا له الحساب نتاعو لقينا انه عنده 253 شهر اقدميه 253. دونك ما نعطيوش 253 كاملين، نعطيوه دونك 180. ناخذ في 180 في البلافون تاع 180 52 دينار بروت، ما عرفتش تحصل منهم ها، multiplié par 180 et ça va nous donner 9360 dinars. مسيو وي ليه في الكالكول نقفوا في الدات اللي علموه بيه بالطرد متاعو معناها، ولا الشهر هذاك ولا اللي هو لي 3 بيريود هذوكم يتحسبوا معاهم ولا لا؟ نقفوا في مدة العمل الكل y compris les 3 mois اللي خدم فيهم، يعني الدات نتاع لا رupture effective du travail، donc y compris هاك الشهر اللي قاعد يخدم فيهم. باهي وفي الكا هذايا هو ما خدمهمش الاشهر هذوك، قاعد يسابسونت، اسكو يدخلوا ولا ما يدخلوش؟ لا ما يدخلوش. داكوغ. دونك كان لو ترافاي افكتيف، ما ناخذ بعين الاعتبار كان لو ترافاي افكتيف. هو كي يعطيوه ان بريافي يقعد il travaille effectivement même s'il a la possibilité de s'absenter pendant 15 jours، mais هذوكم on dirait un congé payé، يدخل في الترافاي افكتيف ونحسبوهم معاهم. Quelles sont les autres indemnités auxquelles il a droit? Préciser la valeur minimum et maximum de chaque indemnité. هنا احنا ما نجموش نحطوا بلاصتنا في بلاصه القاضي صحيح، اما مش افون مش 100%. القاضي القانون يعطيه لا بوسيبيليتي باش يعطي اندمنيتي تتراوح بين اجره شهر حتى الاجره شهرين. ينجم يكون يعطيه شهر، ينجم يعطيه شهرين، ينجم يعطيه شهر ونص، وهذوك نضربوهم في عدد الاعوام نتاع الاقدميه اللي عداهم في الشركه بالبروراتا. شو معناتها؟ بأن ناخذوا جزء السنه، يعني الفراكسيون دون اني. هذا البروراتا انك يعني تاخذ من البريود اللي تعديت كوم ايتون اون فراكسيون دو لاني. سي اسمه هذايا خالد عدى 21 سنه و موا، دونك عنده نضربوها فوا 21 بلس 1 sur 12. D'accord? شوفوا l'application لهنا. Donc le salarié licencié abusivement a droit à 2 indemnités. Il a droit à des dommages-intérêts qui varient entre le salaire d'un mois brut à 2 mois par année d'ancienneté sans que cela ne puisse excéder le salaire de 3 ans. En cas de licenciement sans préavis, même si la faute est grave, l'employeur peut prétendre à une indemnité de préavis de 1 à 4 mois. Le calcul de l'indemnité de licenciement, faites attention, un petit détail مش موجود في الكور، وهذه تنجم تعتبروه un complément للكور، أن وقت اللي باش ناخذوا الباز نتاع الكالكول، يعني الشهرية اللي باش ناخذوها باز للكالكول نتاع الاندمنيتي.
ايش يقول القانون؟ اون برانسيب ناخذوا اخر شهريه تحصل عليها العام à condition que اخر شهريه هذه تكون supérieure à la moyenne نتاع les 12 dernières mensualités. فهمتوني؟ نعاود دونك الباز نتاع الكالكول نتاع الشهريه نتاع الاندemnité باردون سي اخر شهريه قبلها وتحصل عليها العامل à une condition يعني الشهريه هذه الاخرانيه تكون اكبر من لا موين نتاع لي 12 derniers mois لا موين نتاع لي 12 dernières mensualités. دونك نعملوا لا موين نتاع لي 12 dernières mensualités وسيتنمون انا اذا باش نطلب حاجه منكم نطلب منكم حاجه كيما هكا باش نعطيكم لا جري نتاع لي سالير نتاع لي 12 موا انتم تعملوا لا موين نتاع لي 12 منسواليتي وتقارنوها دونك باخر شهريه وتاخذوا لو سالير سوب السالير الاكبر هذاك هو ناخذوه كوم باز بور لو كالكول دو لانديمنيتي. واضحه؟ يا أخي ينجموا مثلا عبد مثلا كان يخلص مونطان وبعد ينقص ينجم مثلا السالير الاخراني ما فيهش دي بريم اخذاهم انتجري في سالير قبله فهمتني؟ فما بريم زايده فما دي زور سوبليمونتير خدمهم في شهر اخر قبل وما خدمهمش في الشهر الاخراني فهمتني؟ فما دوتر سورس نتاع ريمونيراسيون لي زور سوب لي بريم اتسيتيرا اللي ينجم مثلا سالير قبضناها قبل تكون المونطون تاعو اكبر من السالير الاخراني ماهيش حاجه كبيره برشا هي سي دي ديزين دو دينار بوتيتر ديفيرونس تاع دي ديزين دو دينار اما سا كونت يعني وقت اللي نعملوا لها ملتيبلي باغ ما نعرفش 30 ولا 32 تولي سا شيفر. وي بالله مسيو نجموا يا اخي في الكونترا ما فهمش يعملوا له كونترا العام الاول الكونترا هذاك تاع اسي ومن بعد يعاودوا له واحد اخر كي يعاودوا له نجموا نقصوا له في الشهريه ولا في الكونترا يقولوا له مثلا انا باش نقصوا تو تحب تبقى ابقى ما عينيكش برا على روحك. وي يعني كي يكون كونترا جديد يكون يعني كونترا جديد منفصل على العقد الاولاني كاريمون فهمتني؟ مش معناتها منفصل كاريمون هو عمل العقد منفصل كاريمون نقول لك يلزم تتغير فيه لو بوست دو ترافاي يلزم تتبدل فيه اسونسيلمون البوست والميسيون اللي باش يقوم بها. لو كان نفس الشخص باش يعاودوا له عقد وباش يبقى اكزيرسي دو لا ميم فاسون في نفس البوست وفي نفس ما فماش علاش ينقصوا له في الاجر نتاعو. اما اذا باش يعملوا عقد جديد اي هذاك يولي كاينه تجديد العقد القديم خاطر حتى شيء ما تبدل فيه اون فيت يعني اون طونك اون تيرم دو هو ايش باش يعمل وشنو الكاليفيكاسيون بروفيسيونيل نتاعو حتى شيء ما تبدل دونك ما فماش علاش يصير تنقيص في السالير نتاعو. بار كونتر كي تبدا بوست جديد وميسيون جديده نحكيو على عقد جديد كومبليتمون جديد دونك هنا ينجم سي ليجيتيم انه ينجم يزيد كيما نجم ينقص له فهمتني؟ Donc, tout est en fonction de la mission qu'on va lui confier في le contrat. Donc, on va faire le calcul pour déterminer l'indemnité. L'indemnité varie entre 1673 dinars multiplié par 21 plus 1 douzième. ما خرجش الكالكول يعني الريزلtat ما خرجش نتاع l'opération هذه et هذا المينيموم والماكسيموم سي 36 mois salaire نتاع 36 mois. علاش؟ parce que 2 mois de salaire pour chaque année d'ancienneté dépasse le seuil fixé par la loi. هو عنده 21 نضربوها في 2 ça fait 42 ça dépasse les 36 donc ناخذ في 36 عنده الحق زاده في البريم دو روندمون 2100 دينار خاطر هو عنده دو ترانش بريم فيها دو ترانش هو خدم حد لجوان دونك عنده الحق او موان في البريم هذه تتعطى في جوان. enfin عنده الحق في une indemnité de préavis خاطر هو عنده الحق في 3 شهور بريافي وهم بعثوا له بريافي في شهر برك. Donc, dont la valeur est fixée par le juge en tenant compte de la situation sociale du salarié, son âge et les circonstances de licenciement. Elle varie entre 1673 et 4 fois cette valeur. D'accord? Et donc, fait le licenciement abusif. Enfin, un autre type de licenciement, le licenciement pour motif
ايكونوميك. ان دوزيام والله ما فهمتش مليح ان دوزيام. ان دوزيام خاطر هو خدم 21 سنه وشهر، عملنا له الحسبه عنده 6 شهور هذاك. اي بالبروراتا الشهر هذاك يولي ان دوزيام دو سالير. فهمتك فهمت يا عايش. باهي. لو ليسونسيمون بور موتيف ايكونوميك اي تكنولوجيك، توا الطرد لاسباب اقتصاديه وفنيه. ينجم الطرد يصير مش خاطر العامل قام بخطأ، اما خاطر الشركه متعرضه لصعوبات اقتصاديه ولا صعوبات فنيه. الصعوبات الاقتصاديه قريب تطيح في الفايت، ما عادش تنجم تخلص الخدمه نتاعها. الصعوبات الفنيه والتكنولوجيك هذه والتكنيك وقت اللي الشركه تعمل موديفيكاسيون نتاع المود دو فونكسيونمون نتاعها، تشري ماكينات جدد نوتامون، الانفستي في تكنولوجي جديده، وتخلي دونك انه العمال هذوك من الموجودين ان سون بلو يعني ادابتي للتكنولوجي هذه. وباش تكون التكنولوجيا هذيك رونتابل، وباش نشجعوا الشركات انهم يعملوا ترانسفير تكنولوجيك يعني ويطوروا الوسائل العمل نتاعهم، نسمحوا لهم انهم يسرحوا العمال اللي هما ما هماش متماشيين مع التطور هذاك. اما هذه كونديسيون، هذه سي تري رار يصير، يعني ريالمون تري رار يصير. اما اكثر ليسونسيمون كوليكتيف نتاع تسريح خدامه يصير بور دي موتيف ايكونوميك، سورتو توا في البريود دو كريز اكتويل. هذا دونك يتطلب تدخل لجنه خاصه اسمها لجنه مراقبه الطرد، لا كوميسيون دو كونترول دي ليسونسيمون. لجنه مراقبه الطرد هذه تتكون من 3 اطراف. الطرف الاولاني هو المتفقد الجهوي للشغل، الطرف الثاني في كل ولاية فما متفقد جهوي للشغل، الطرف الثاني ممثل الجهوي للاتحاد العام التونسي للشغل، والممثل الجهوي لاتحاد الصناعة والتجارة. وذوما يبعثوا لهم طلب، الشركات اللي هي موجودة في ولاية معينة تبعث طلب للجنة هذه وتطلب منها أن تسرح، تحط لها ليستة متاع خدامة تحب تطردهم، وتحط الأسباب متاع الطرد هذايا، الوضعية المالية متاع الشركة، شنو ما نوع الصعوبات الاقتصادية اللي تمر بها الشركة. واللجنة هذيك تعمل اون انكيت دورون 15 جور، تعمل انكيت وتدرس الملف وتجاوب وبودو 15 جور. تعمل تو دابور اون تونتاتيف دو كونسيلياسيون، تعمل محاولة صلح، اني اوليو ان نطردهم تعمل تحط الخدامة والامبلوير نتاعهم ينجموش يعملوا اتفاق صلح انهم يخرجوا بمحض ارادتهم وياخذوا مثلا انديمنيتي يتفاهموا عليها، انه جزء يقعد وجزء يمشي، انسي دو سويت، يعملوا اتفاقيه صلحيه بيناتهم. اذا ما فماش اتفاقيه صلحيه تولي دونك الكوميسيون هذيك تاخذ القرار نتاعها اللي هو سواء برفض المطلب هذاك، سواء بقبوله، سواء يعني تعطي رفض مع اقتراحات اخرى. مثلا اوليو اني تصير ليسونسيمون ديفينيتيف، تعطي مثلا لا بوسيبيليتي باش يصير شوماج تكنيك. شوماج تكنيك شنو هو؟ انه هاك الخدامه هذوكم يقع تعليق عقود الشغل نتاعهم لمده معينه، ما تفوتش العام، ما تفوتش السنه. تسمعوا واحد يقول شوماج تكنيك. شوماج تكنيك مثلا انه عامل باش يخرج ما ياخذش شهريه، بارفوا يعطيوه اجره تمثل وماكسيموم 40% من السالاري نتاعو، اما مده معينه ما تفوتش عام يقعد دونك ما يخدمش في الشركه، وبود اني يرجع يخدم حتى لين تتعدى الشركه بك الصعوبات الاقتصاديه هذه. هذا سابيل شوماج تكنيك. نجم نعطيهم مثلا نقول لهم اوليو دو لي ليسونسي ديفينيتيفمون، نعطيهم دونك عاديهم على الشوماج تكنيك. سواء تقبل، كي تقبل اللجنه هذه على الطرد، يوليو العمال هذوما عندهم الحق يونيكمون كان في لا غراتيفيكاسيون دو فان دو سيرفيس، عندهم كان مكافأة نهاية الخدمة اللي شفنا كيفاش يصير الكالكول نتاعها. داكور، ما عندهم الحق في حتى تعويض، كان لا غراتيفيكاسيون دو فان دو سيرفيس، مكافأة نهاية الخدمة.
ويتمتعوا بحاجة أخرى اللي هي الأولوية في العمل. لو كان بعد ما طردتهم الشركة استحقت عمال آخرين، الأولوية في العمل ترجع لك العمال اللي وقع طردهم، وكي يتساويوا يعني حاجتهم بواحد بركة، ألورك هما 3 ولا 4 عندهم نفس الكاتيجوري بروفيسيونيل. شكون باش يرجع من 3 ولا 4 هذوما؟ اللي هو عنده أكثر أونسينتي، اللي هو عنده أكثر أقدمية. ومع الأقدمية نزيدوا عدد اللي كانوا متزوج، قداش عنده أطفال سنهم أقل من 16 سنة. على كل صغير عمره أقل من 16 سنة تزيد له عام أقدمية. مثلا واحد عازب عنده 3 سنين أقدمية، والآخر متزوج وعنده عامين أقدمية، أما عنده زوج صغار أعمارهم أقل من 16 سنة، يولي له 4 سنين. يولي دونك هو اللي يرجع عنده لا بريوريتي باش يرجع فك يعني البريوريتي دومبلوا. داكوردو تلقاو لي ديتاي في الكود هذا. دونك en ce qui concerne le licenciement pour motif économique et technologique. واضح؟ Vous êtes toujours là? Oui, monsieur. هنا طولت معكم شوية c'est vrai. Je suis contraint de le faire parce que يعني je voulais terminer avec cette première partie. كان حاجة ما فهمتوهاش un petit message على التيمز نزيدنا نوضح لكم comme vous voulez. يعني je suis يعني joignable, disponible. D'accord? D'accord, merci, monsieur. Merci à vous. Portez-vous bien. ردوا بالكم على رواحكم. يا بلوس. سلامة. شيء طيب، monsieur.